بیخین چون مبارک. چون مبارک. خبر شدین که امروز عیده؟ نه. چرا خبر نشد؟ خبر نیم. ما که امدم از صبح تا برق شما برای موبایلین که برای موبایلین دیگه. سنگ ما شبوری یک چند روزه مو بشینی، خوب رقم تو بشینی، خوب قدر تو بشینی. السلام علیکم دوستان عزیز، امید مونم که هر جای باشین خوش و صحتمند باشین اور قنجغه فامیلی خو زندگی خوشحال داشته باشین. دوستان عزیز، عیدای گذشته شم، عید قربان شما مبارک باشد و عید غدیر شما مبارک باشد. امروز عید غدیر است. من خیلی دیر موشه، تقریبا یک ماه موشنه که ویدیو و غیره نتنستم همراه شم شریک کنم اور جور کدم نتنستم، به خاطری که خیلی مصروف بودم و دزی دوران که است مو کوچ‌کشی هم داشتیم، از گینه خانه خو کوچ کدی. دیگه اینی ویدیو رم که امروز شما توخ مونین، ای اولنه ویدیو است از خانه نو ما که دزی خانه تقریبا اینی یک ماه موشنه، برای چهارمنه هفته یکی ما اینجا امدی، اول دفعه است که ما ویدیو جور مونم و گفتم امیتری یک ویدیوی عید غدیر را جور کده همراه تمام شم شریک کنم، به خاطری که قبلا عید قربان اینال پیشنه هفته تیر شدک، ام نتنستم ویدیو جور کنم. امروزم که عید غدیر است، مو خانه یک از دوستا کوی کده ده اونجی رایی استه عید کدو. بس امروز گفتم امی از فرصت استفاده کده یک ویدیو جور کنم، همراه دوستا شریک کنم که خیلی دیر شده ما ویدیو ندادم. دیگه اینالم مو رایی استه سن طرفی خانه دوستا ده صبحانه کوی کده دک. دیگه قنجغه ما تا آخر ویدیو را باشین. خود ما آماده شدم، بچه ریدی نکدم که بچه رم ریدی کنم، بوری که دیر نشنه. ریدی شدی؟ اینه علیم چادر پوشته. کی امده ده خانه مو؟ سپایدرمن. اوه، سپایدرمن. کیه؟ کی است ای سپایدر؟ سپایدرمن. سر خو لوچ کنی؟ سر خو لوچ کو، کی تو؟ Oh my God. اوکی، بودی دیگه خو؟ برو بشو بچیم. وازو، وازو. سلام. منش خوبی جان؟ عید غدیر مبارک. عید غدیر بیخین چون مبارک. زحمت کشته زیاد مبارک باشه. تشکر. بیخی مبارک شد، بیخی. ویت کن، ویت کن. دیگه، دیگه، برو. بیزنسمنا توخ کو. بیزنسمنا میگم. عید شما مبارک. خبر شدین که امروز عیده؟ نه. چرا خبر نشد؟ خبر نیم. ما که امدوم از صبح تا بعد شما برای موبایلین که برای موبایلین دیگه. چیکار کنی؟ بل موبایل نشی چیکار کنی؟ کس دیگه نیم خانه، چیکار کنی؟ قصه کن. قصه چیز کنی؟ تمامی چیزا. هیچ قصه. Mom, this tastes like yummy. Yummy? Mommy, I am, Mommy.